تک‌نوازان، برنامهٔ شمارهٔ 671. در این برنامه فریدون حافظی، حسنعلی دفتری، محمد موسوی و ناصر افتتاح قسمت‌هایی را در مایهٔ بیات ترک می‌نوازند. پایان برنامهٔ شمارهٔ 671 تک‌نوازان.